مرحبا بكم مشاهدينا في حصتكم فكرة وديكور. فكرة وديكور اليوم جابت لكم فكرة جديدة وهي ان بورت كلي. كيفاش تقدري تخدمي ان بورت كلي افيك ان ماتيريال تري سامبل اللي تقدري تصيبيه في المنزل تاعك، ما يطلبلكش وقت بزاف وما يكلفكش بزاف سورتو. دونك ندوزو رابيدمون باش نشوفوا الماتيريال اللي نسحقوه. ماتيريال il est très simple, c'est un matériel de récupération. يعني ماشي شرط تشري حاجه جديده كيما رانا نشوفوا لهنايا. هاد لي كوفير هادوما سي دي كوفير اللي كرهتي منهم ولا راكو حابين تبدلوهم ولا فيهم دي بوتي ديفو. دونك حنا واش نديرو؟ ما نرميوهمش. جو سوليسيت توجور لا ريكوبيراسيون، ça veut dire que الحصه تاعنا هي حصه لحمايه الطبيعه surtout. دونك كاع الماتيريال اللي نخدموا به سي ان ماتيريال دو ريكوبيراسيون. ما نطولش عليكم ونجوزو رابيدمون الطريقه تاع فابريكي نوتر بورت كلي. دونك نسحقوا اون بلانش اللي تقدري تجيبيها من نيمبورت كال شانتيي، درتي دي ترافو ولا درتي اي حاجه و تو ريكوبيري اون بلانش. دونك انايا لا بلانش تاعي نخليها ناتوريل، مانيش حابه نسبخها باسكو اني حابه ندير ان تروك ناتوريل اللي نديرو في المنزل ديالي. نحكم دي كوفير كيما راكم تشوفوا لي كوفير تاعي قدم ماشي جدد هكذا باش تعرفوا باللي ما راناش نشرو حاجه جديده، سي دو ماتيريال دو ريكوبيراسيون. Et bien sûr, notre outil le plus important اللي نستعملوه هو كيفاش نلصقوا هاد لي كوفير اللي هنايا. انا اليوم جبت لكم une autre colle, c'est une colle à pistolet. Donc la colle à pistolet تقدري تشريها فيها هاد لي توب هادوما. واش نديرو؟ on la branche. انا برونشيتها باش تسخن باسكو كي تسخن اوتوماتيكمون هاد لو جال هدايا il va devenir beaucoup plus souple ويقدر يلصق لكم رابيدمون. الوغ الحاجه الاولى اللي نبداو بها هي لي طودغ لي كوفير، نعوجوهم باش نديرو ان كروشي. دونك نعوجوهم كيما راكي تشوفي هكذا. هوب راني راني عوجت الاولى. الحطبه ديالي رانا نشوفوا فيها اسي لارج اي اسي غراند. دونك واش راني حندير؟ جو في بروندر دي روبير. L'avantage que la planche TI elle est déjà tracée. Donc qu'est-ce que je vais faire? Je vais faire des repères pour essayer de centrer. باش يكون le couvert ديالي يكون في le centre تاع الحطبة. Donc je laisse toujours une petite distance بين l'extrémité. هكذايا. Et j'ai marqué les repères وين راني حنحط les couverts ديالي. Donc je laisse toujours une distance entre la hauteur ou la largeur, يعني الطول والعرض. Et je fais un petit test. Donc normalement يجيوني deux petits crochets. بلا ما نطول نزيد je vais tordre la deuxième. كيما هنايا on prend le bout قبل ما تبدا المغرفه، c'est-à-dire le côté arrondi اللي مدور تاع المغرفه. واش ندير انايا بسبعتيه نعوجها pour créer un petit crochet. Le petit crochet تاعي راهم كيف نسي نقيس باش يجونا كيف باش يجينا un travail bien fait. Et je vais prendre tout simplement le pistolet اللي راهو سخن déjà. Les repères تاعي راهم واجدين. واش ندير؟ je vais juste appliquer la colle. يعني حاجه سهله. je vais appliquer la colle d'une manière généreuse. Voilà. هكذايا. قبل ما تنشف je vais placer ma petite cuillère et je vais appuyer tout simplement. راهي معوجه شويه. je vais la redresser باش تجينا bien au centre et je colle. خليها تنشف et je vais passer à la deuxième. le repère تاعي راه واجد. je pousse un petit peu avec le tube. il a une résistance donc يقعد سخون. voilà هكذايا. et je colle la deuxième et voilà. كيما راكي تشوفي رانا كملنا. نخليوها تنشف في لاكول. فاصل ونعود. مشاهدينا مرحبا بكم مجددا. راني كملت لو بورت كلي تاعي كيما راكي تشوفي. il faut toujours كيما نعاود نقول لكم il faut toujours un temps de pause pour la colle. c'est pas facile يعني نخليوها تزيد تقعد شويه. كيما راكم تشوفوا راني خليتها elle a bien séché. واش ندير دوكا؟ je n'ai qu'à accrocher mes clés ولا لي كلي تاع دلان هادوما ماشي دياولي. دونك كيما راكي تشوفي راهي تشد مليح. تقدروا ديروها
قدام الباب، تقدروا ديروها في لوندغوا اللي ما تنساوش فيه المفاتح تاعكم. نقول لكم تلاقاو المره الجايه في حصه جديده فكره وديكور.